بسم اللہ الرحمن الرحیم۔ وش قرآن اشکنوکاں، سورۃ الفیل الگایا۔ تو اے پیم بیت کہ اللہ رب العزت ءَ ہمے مرگ روان دات اشانی سرا، تو گوشاں کہ جو استیں گلے پتکگیں سنگ اشانی سرا لگتا، اے دو ٹکر بیتگاں، اشانی لاش انچو بیتا کہ یک جانورے وارتیں گاجیل کاں بسا بنی، اشانی لاش انچو بیتا۔ تو ہمے مرگ آئینگو، آئیگنگو ہور درائیں لشکر تتر بتر بیت، لاتے اینگو تتک، لاتے آنگو تتک، ہاتی بچرتاں، تو لاتے تتک، لاتے بازینے مو، ہمے اللہ عذاب، اللہ رب العزت، یعنی کہ اللہ رب العزت سزا عذاب داتاں، تو ابرہہ وت زندگ بیت۔ گوشاں کہ آئی یک حصہ مکمل طور پر خراب بیت، ہمے حالتا دگہ مردماں جلدی جلدی ادا چہ تتکاں شتاں یمنا۔ تو ہمودا جو استیں ابرہہ مو، تو لہتے مردم بچتاں، دو مردم اشاں چہ بچت کہ بلکہ حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا جو مستریں گوار بیتا، منی خیال آئی نام بیتا اسماء، گوشی کہ ہما دوئیں جو دو مردم بیتگاں، ابرہہ لشکر گون بیتگاں، تو آ من دیتا بیتگاں، چماں چہ کور بیتگاں، فالج زدہ بیتگاں، معذور بیتگاں، پنڈگا بیتگاں۔ مکہ ءِ تہا ما ہما دوئیں مردم دیتگاں۔ تو حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا جو استیں مستریں گوار گوشی۔ نی بیائے اے سورۃ الفیل ءِ ما مفہومی ترجمہ ءَ کنیں تو اللہ رب العزت سورۃ الفیل ءِ تہا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ تسلی بھی دئیگیں۔ چے تسلی دئیگنی؟ ہمے تسلی دئیگنی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ہرچ مردمیا تئی دشمنیا لانک بستا کہ تئی خاندان مردم، قوم مردم، یعنی کہ ترا تنگ کنگایاں، ترا مصیبت کنگایاں، تو زانے کہ تو اللہ رب العزت پیغمبرے، تو اے تئی تنگ کنوک والا، تئی سرا مصیبت کارگایاں، مسلمانان سرا مصیبت کارگایاں، ایشانی حالت بھی ہمیلا خراب بھی، انچو کہ ایشاں ابرہہ جو لشکر بیتا، آ نیست و نابود اللہ رب العزت کتا، تو ہمے پیم ایشانی حالت بیتیں۔ گویا کہ اللہ رب العزت واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تسلی دئیگیں۔ نی بیائے سورۃ الفیل ما ترجمہ یا کنیں کہ اللہ رب العزت گوشگیں، بسم اللہ الرحمن الرحیم، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، تو زانا نیتا کہ تئی پروردگارا ہاتی والایاں گوں چے کتا؟ الم یجعل کیدہم فی تضلیل، کہ آیانی چال بیتا آ بیکار بنائینتگی، ناکام بنائینتگی، و ارسل علیہم طیرا ابابیل، کہ ارسل علیہم روان داتگی آیانی سرا مرگانی ٹولی پہ ٹولی، ابابیل، انچو کہ من شمارا ساری ویڈیو گوشتگا کہ طیر عربی توکا مرگا گوشاں، بالوں کی مرگا طیر گوشاں، طیرا گشتہ سورۃ الفیل تہا۔ ابابیل، انچو کہ مفتی شفیع صاحب لکھتا کہ یک مرگی بھی نامے، انچو کہ من شمارا ساری گوشتا یک مرگی نامے نہیں، لیکن زیادہ تر عالم گوشاں کہ ابابیل مرگانی یک ٹولیا گوشاں۔ تو بہرحال مفتی شفیع صاحب رحمہ اللہ لکھتا کہ ابابیل انچو کہ مئے زمانگا، یعنی کہ وتی زمانگا لکھتا کہ آئی یک مرگی بھی نامے، بلے اے مرگ نہیں انچو کہ ما گوشنی، بلکہ آ مرگ دو اللہ رب العزت روان داتا، آ دنیا چہ پدا باریں کجا شتا، تو آ مرگ نینا۔ تو بہرحال ابابیل، وشیں قرآن تا جو سورۃ الفیل تہا ذکر بیتا، ابابیل اے مرگے نام نینا۔ ابابیل مانا پرندہ، یعنی کہ مرگانی یک لشکریا گوشاں، یک ٹولیا گوشاں ابابیل۔ تو اللہ رب العزت گوشگیں کہ اے ابابیل، یعنی کہ ابرہہ لشکر سرا اللہ رب العزت مرگانی یک ٹولی روان دات، ترمیہم بحجارۃ من سجیل، اے مرگ آیانی سرا چغل دئیگا بیتگاں۔ چے چغل دئیگا بیتگاں؟ گلے پتکگیں، گلے سنگ اشانی سرا چغل دئیگا بیتگاں۔ فجعلہم کعصف مأکول، تو اشانی حالت انچو بیتا کہ یک گاجیل، یعنی کہ یک بسا، یعنی کہ جانور وارتیں گاجیل کاں، بسایاں کھایاں، پدا درکایاں، یعنی گاجیل چتو بیتی، اشانی لاشانی حالت جو استیں ہمے پیم بیتا۔ تو اللہ رب العزت ءَ اے سورت ءِ تہا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تسلی داتا۔ تو مارا شمارا یک چیزے ہمے خبر کپت عام مردماں کہ کدی بھی وش قرآن زانوکاں، وش قرآن سمجھائینوکاں، ہرچ مردمے وش قرآن یعنی کہ عالم استاں، آیانی عزت و احتراماں بکنے۔ آ وت و دل ءِ تہا اللہ رب العزت تسلی دنت، یعنی کہ آ بھی کجام بھی وقتا آ چے بزگ جستیں کناں؟ آ گوشاں کہ بی وش قرآن ءَ بسکے، وشیں قرآن ءَ وتی چکاں صحیح صحیح بوانینے۔ آ گوشاں کہ نماز بوانے، آ گوشاں کہ وشیں قرآن والا گوشاں کہ بی وتی لوگے مسئلے مسائلاں حل بکنے، انصاف بکنے، مشترکہ چیز بیاں، مشترکہ چیزا بغیر مشورہ استعمال مکنے، مشترکہ چیزا جستیں کدی بھی وتی طرف چے رد و بدل مکنے۔ وشیں قرآن والینی ہرچ مردمے عزت نہ کنتیں، تو اے صورت چے مارا شمارا ہمے اشارہ ملی کہ انچو کہ اللہ رب العزت یعنی کہ پیغمبرانی ہرچ مخالفین بیتا، ذلیل و خوار بیتگاں، تو وشیں قرآن والا بھی العلماء ورثۃ الانبیاء کہ انبیاءانی وارث وش قرآن والا یاں، تو ہرچ مردمے وش قرآن والا عزت نہ داں، احترام نہ کن، آیاں بے عزت کنتیں۔ بے عزت تو ایک باز خطرناکیں چیزے، بدکاری چے باز یعنی کہ یک خراب ترین چیزے۔ تو بہرحال وش قرآن والانی عزت کنگ ضروری ایں۔ تو اے بیت سورۃ الفیل مقصد کہ اللہ رب العزت ءَ یعنی کہ روان داتا واجہ صلی اللہ علیہ وسلم تسلی دیگا۔ نی سورۃ القریش ءَ بچارے کہ چیئے کہ اے قریش ءَ مکہ مردماں وتی چماں گوں بازیں کماشے بیتا، ہے ابرہہ یعنی کہ لشکر دیتگی کہ اللہ رب العزت ءَ اے لشکر تباہ کتا۔ تو اے واقعہ چہ رند سجیں دنیایا اے ہبر پہلت، چے ہبر پہلت کہ بی اے مکہ قریش مردم استاں، اے بیت اللہ خادماں، بیت اللہ جو استیں حفاظت یعنی کہ خدمتا کنگایاں۔ تو درائیں عرباں، دنیا والایاں ہمے قریش مردم عزت و احترام داتنتے۔ تو اللہ رب العزت سورہ قریش ءَ گوشگیں کہ اللہ رب العزت گوشگیں کہ بھئی شما غور و فکر بکنے، انچو کہ اللہ رب العزت ءَ ابرہہ جو لشکر تباہ کتا، یعنی کہ بیت اللہ خدا بیتا، اللہ رب العزت ءَ عزت، شما جو استیں بیت اللہ عزت و احترام دیتے، ہما اللہ ءَ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم روان داتا۔ تو لہذا واجہ صلی اللہ علیہ وسلم عزت بکنے، احترام بکنے، واجہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارے، مسلمان تکلیف مدیتے۔ اللہ رب العزت ءَ قریش مردم بھی تنبیہ کتگاں۔ اور اللہ رب العزت قریش مردماں گوشیں کہ بچارے شما جو استیں سفر کتا، تجارت کتا، سوداگری کتا، تو دگہ جو مردم بیتگاں، عرب بیتگاں، آ سال یک رندے شتگاں عالمی منڈیا، عالمی منڈی ہما زمانگا گوشاں کہ فلسطین تہا لگتا بیتا۔ تو اے قریش مردم بیتگاں، سال دو رندا شتگاں کاروبارا، سوداگری شتگاں۔ دگہ جو عربانی قبائل بیتگاں، آ سال یک رندے آیاں اجازت بیتا۔ چی واسطہ کہ ڈاکو بیتگاں لہتے میتگانی تہا، تو آیاں لٹماری کتا سجیں سالا، بلے یک رندے دگہ عرب قبائل کہ شتگنتے عالمی منڈی روگا۔ تو قریش والا ہچ نہ گوشتگنتے، عربانی تہا جو قریش قبیلہ بیتا، آ ہمیکہ ہچ نہ گوشتگنتے۔ آ دگہ دو ڈاکو عرب قبیلہ بیتگاں، گوشتا کہ بی اے قریش مردم استاں، اے خادماں بیت اللہ ہے۔ تو اللہ رب العزت ءَ سورۃ القریش، سورہ فیل تہا گوشتا کہ بی بچارے کہ شما جو استیں بیت اللہ ربیں ہمشی عبادتا بکنے، بتانی عبادتا مکنے، ہما بیت اللہ جو رب استیں، ہما اللہ ءَ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم روان داتا۔ تو اللہ رب العزت ارشاد فرمائنگے، لإیلاف قریش، کہ قریشاں عادت بیتا، عادت چے بیتگے؟ إیلافہم رحلۃ الشتاء والصیف، رحلہ گوشاں سفرا، یعنی کہ آیاں عادت بیتا شتا، یعنی کہ زمستان، شتا معنی زمستان، صیف گوشاں گرمیا، یعنی کہ گرماگے زمانگا بھی، زمستانے زمانگا بھی ایشاں جو استیں سفر کتا، یہ عادت ایشانی بیتا کہ تجارت کتگے، کاروبار کتگے۔ فلیعبدوا رب ھذا البیت، کہ بایدیں اے قریش مردم اے بیت اللہ، اے بیت رب عبادتا بکناں، واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیروکار ببناں، واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیاراں کہ چیا کہ ہمے بیت اللہ شما عزت و احترام چماں گوں چارتے، ہمے بیت اللہ ءِ وجہ ءَ چہ دنیا والا شمے عزت و احترام ءَ کناں، تو چی واسطہ کہ شما اے بتانی عبادت ءَ کنگ ءَ تے؟ بایدیں اللہ رب العزت ءِ عبادت ءَ بکنے کہ ہما اللہ اطعمهم من جوع و آمنهم من خوف، کہ ہما اللہ ءَ کہ شدے لاپا شمارا وارینتا اور خوف ءِ حالتا شمارا امن داتا۔ اے سورۃ القریش ءِ آیت نمبر 4 ءِ مفہومی ترجمہ ایں، یعنی کہ اللہ رب العزت گوشگیں کہ دگراں خوف بیتا، دگراں جو استیں اگر درتکگاں مکہ ءَ چے یا مثلاً انی زمانگ ءَ بسمجھے کہ بحرین قطر ءَ چے درتکگاں، اگر عالمی منڈی ءَ کاروبار ءَ روگا لگتگاں تو آیاں ہمے ترس بیتا کہ کجام وقتا بھی ڈاکو کائیں مئے سرا حملہ کناں، بلے قریش جو استیں امن توکا بیتگاں۔ چی واسطہ؟ کہ بیت اللہ ءِ خادم بیتگاں۔ اے تو اللہ رب العزت گوشگیں کہ شدے لاپا اللہ رب العزت ءَ شمارا جو استیں ورگ وارینتا، چے کہ بیت مکہ شریف انی دورا بھی، ہما زمانگ دورا بھی کہ بیت مکہ ءَ جو استیں کھیتی باڑی نہ بی، اودا جو استیں وشیں آپے ہچ دریا نیستیں، صرف آب زمزم یک چشمہ استیں، آب حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام یک معجزہ بیتا اور استیں معجزہ ایں۔ تو اللہ رب العزت ءَ اے سورت ءِ تہا قریش بھی تنبیہ داتگاں کہ بچارے اے پیم مکنے، ابرہہ ءِ لشکر اللہ رب العزت ءَ یعنی کہ تباہ و برباد کتا، شما بھی تباہ و برباد بیتے کہ بیت اللہ، یعنی کہ بیت اللہ ءِ جو رب ایں اللہ ہمائی عبادت ءَ بکنے۔ تو سورۃ القریش ءَ یک دیندار جو مردم استاں، ملا استاں، ہمایانی واسطہ یک سبکے۔ چے سبکے؟ کہ دین ءِ وجہ ءَ چے کوئی یکے یک مردمانی اگر عزت و احترام بیتیں تو ملا یا دیندار استاں، اے عام مردمان چے علاوہ اللہ رب العزت ءِ زیادہ عبادت ءَ بکناں۔ تو بہرحال سورۃ الفیل، سورۃ القریش، یعنی اے سورۃ القریش، اے دوئیں مکمل بیتاں۔ تو منی نیمگا چے شمارا سلامتی بہ بیتیں۔